چئو جي شري ڪرشن. ها. منتري ليئي بلائي راء اتي ڪروڌ ڪري. اتي ڪروڌ ڪري پنهنجا منتري سڏ ڪرائي راجا جلندر. تين لوڪ ڪي يوڌ بلائي اسر نري. ٽنهي لوڪن جا راکيس شوروير پهلوان جيڪي هيا سڏ ڪرايائين. ست ديپ نو کنڊ دئت چل آوهي. ست ديپ نو کنڊن جا راکيس اچي ويا. سني يڌ ڪي بات بهت هر کاوهي. جڏهن انهن ٻڌو ڪي لڙائي ٿيندي، اري خوش ٿيڻ لڳا ڏاڍو. هو جشن منائڻ ۾ خوش نه ٿيندا آهن، ڀوڄن ڀنڊاري ۾ خوش نه ٿيندا آهن، ڪنهن پارٽيء ۾ خوش نه ٿيندا آهن، انهن کي لڙائيء ۾ خوشي لڳندي آهي. مهابلي ان سنڀ سنڀ تنهن آئيو. مهابلي جيڪي هيا، جن کي شوق هوندو آهي ڪنهن کي ڪنهن کي لڙائي ڪرڻ جو، اهي هليا آيا. انهن کي ته خوشي ٿي ٻڌي ڪري، ڀئي ايڏي اسان جيڪا اڀياس ڪيون ٿا، هميشه اهي اڀياس ڪندا رهندا آهن ڪي ڪڏهن لڙائي ٿئي ته اسان لڙائي ڪيون. اهي هلي آيا لڙائي ڪرڻ جي لاء شنڀ نشنڀ راڪشس. نرک جلندر تان ڪون بهو هر کائيو. جلندر ڏسي ڪري ڏاڍو خوش ٿيو. ڪري جوهار نرپت ڪي آگي اسر سڀ. راجا جلندر جي اڳيان سڀني اچي ڪري جوهار ڪئي. ڪين يڌ ڪو ساز بانڌ لئي شستر تب. لڙائيء جي لاء هڪدم تيار ٿي استر شستر ٻڌي ڪري هليا. تين لوڪ ڪي اسر سڀ حڪمت ٺاڍي سوئي. ساڌ سنگت جي ٽنهي لوڪن جا راکس هڪ مت ٿي ويا. هتي اسان چار ماڻهو اگر ويهنداسي ته چئني جو هڪ مت نه ٿيندو. هڪ جو خيال هيئن ٿيندو، ٻئي جو خيال هيئن، ٽئين جو هيئن، چوٿين جو هيڏي. ۽ راکس سڀ هڪ مت ٿي ويا. سڀني جو هڪ خيال، هڪ فيصلو، هڪ نرڻي، هڪ اڇا، هڪ اڀلاشا. اهو ڇا جي ڪري؟ ڪي انهن سڀني جو سوڀاء جيڪو آ هڪ جهڙو آ. جنهن جو سوڀاء هڪ جهڙو هوندو آ انهن جا ويچار هڪ ئي بيهندا آهن. ڪي بس هي ڪم ڪرڻو آ ته سڀ ائين ئي چوندا اهو ئي ڪم ڪرڻو آ. ٻي ڪنهن جي ڪوئي صلاح ئي نه. انهن کي ڪوئي نيڪ صلاح ڏيڻ وارو ايندو ئي ڪونه. نه ڪي انهن ۾ ڪوئي هڪ ڄڻو به اهڙو هوندو جيڪو نيڪ صلاح ڏي. اگر ڪنهن نيڪ صلاح ڏني ته ان کي لت لڳندي آهي. وڀيشڻ کي لت لڳي. وڀيشڻ نيڪ صلاح ڏني ڪي اهو ڪم نه ڪيو، رگهوناٿ سان لڙائي نه ڪيو، رام سان لڙائي نه ڪيو، سڀ راڪشس مري ويندا، لنڪا ختم ٿي ويندي، پرنتو ان نيڪ صلاح ڏيڻ واري کي لت هڻي ٻاهر ڪڍي ڇڏيو. ته هتي جيڪو راڪشس هيو جلنڌر، ان جا جيڪي سنگي ساٿي سڀ هڪ راء ٿي بيٺا. جيڪي چنڊرا چنڊرا هوندا آهن نه، انهن چنڊرن جو سڀن جو هڪ ئي فيصلو هوندو آهي، هڪ ئي راء هوندي آهي. انهن ۾ ڪوئي سٺي راء ڏيڻ وارو ٿي نٿو سگهي. چئو جئي شري ڪرشن. ادم ڪينو يڌ ڪا هونهار سو هوئي. هڪ ئي نياپي تي لڙائي شروع جي تياري ٿي وئي. هڪ غلط نياپي ڏيڻ واري جي ڪري لڙائي جي تياري شروع ٿي وئي. هاڻي ته جيڪا هونهاري هوندي اها ئي ٿيندي. ها. سينا جوڙ جلندر اٺ ٺهرائيو. جلندر راجا سينا ڪٺي ڪري لڙائي ڪرڻ لاء هليو. رٿ پر هوء اروڙ سسنک وڄائيو. رٿ تي چڙهي ڪري شنک وڄايائين. سات ديپ نو کنڊ ڀوم ڪمپاوهين. ست ديپ آهن سنسار ۾. توهان جيڪي ڀوگول شاستر پڙهيا هوندؤ، ست ديپ اٿو ۽ نو کنڊ اٿو پرٿويء تي. چون ٿا ست ديپ ۽ نو کنڊ ئي ٿر ٿر ڏڪڻ لڳا. ڌوڙ چلي آڪاش لوڪ ڏر پاوئين. ڌول اڏامڻ لڳي، آڪاش مارڳ ڍڪجي ويو. آگي پاڇي دل چلي، بيچ جلنڌر راء. اڳيون ۽ پويون راجا جي. راڪشسن جو دل، سينا، هلي. وچ ۾ راجا جلنڌر جو رٿ هلڻ لڳو. نندن بن جن سورڳ ڪا ڊيرا ڪينو آء. سورڳ جو هڪ نندن بن آ، اتي راڪشسن ڏيرو لڳايو. سني بات تب اندر ڪروڌ اپجائي. راجا اندر کي جڏهن خبر پئي ڪي سورڳ کي راڪشسن گهيري ورتو آ، راجا اندر کي ڏاڍو ڪروڌ آيو. ڌار يڌ ڪو ساج جلنڌر آيو. يڌ ڪرڻ جي سڄي تياري ڪري جلنڌر اچي ويو آ. اري! سڪل ديو ڪون سرپت بيگ بلائي ڪي. سڀني پنهنجي ديوتائن کي راجا اندر سڏ ڪيو. ڀايو ڪر اتي ڪروڌ سشنک وڄائي ڪي. اتي ڪروڌ ڪري شنک وڄائي پنهنجي ديوتائن کي ڪٺو ڪيو. سات لوڪ ڪي ديو سڀ جڙي يڌ ڪو آئي. ديوتائون به سڀ پنهنجي راجا جي سڏ تي هليا آيا. آگيا لي ڪر اندر ڪي سنمک چلي بجائي. راجا اندر کان آگيا وٺي اهي به پنهنجا شنک ناد ڪندا اڳيون اڳيون هليا. چڙهه ومان پر ديوتا سنمک ٺاڍي سوئي. ديوتائون ومانن تي چڙهي سامهون بيٺا. ماري ٻاڻ جو پرس پر جيئن ساون گهن هوئي. انهن مٿئين ومان تي چڙهي ڌنش ٻاڻ کڻي تيرن جي برسات شروع ڪري ڇڏي. دئت سنگ جو ديوتا بهو يڌ جو ڪرهين. دئتن ۽ ديوتائن جي لڙائي شروع ٿي وئي. ايڪ گدا ايڪ پرس ايڪ کڙگن سيون لڙهين. گدا پرس کڙگ سان لڙائي ڪرڻ لڳا. ايڪ گرج لي هاٿ ايڪ وجرن سيون مارين. ڪي گرج کڻي لڙڻ لڳا، ڪي وجر کڻي لڙڻ لڳا. مرڻ جيوڻ ڪي سنڪر the نه تن نهين ڌاري. نه مرڻ جو ڪنهن کي ڀؤ هيو، نه ڪي جيئڻ جي ڪنهن کي تمنا هئي. ڇٽي ٻاڻ سر اسر ڪي، ماري سور اپار. اپار سينا مري وئي انهن ٻاڻن جي برسات ۾. گنتي پار نه پائيي، ڪيتڪ لاک هزار. ڪوئي ڳڻي نه سگهندو ڪي ڪيترا لکين يوڌا شوروير سپاهي مري ويا. رڌ ندي تنهن بهه چلي، ترپتي جوڳڻ آئي. انهن جي رت جي ندي وهڻ لڳي، جيڪي يوڳڻيون آتمائون ترپت ٿينديون آهن، خون پي ڪري اهي خون پيئڻ لڳيون. جڙي ڀوت بيتال تنهن، هس هس منگل ڳائي. ڪئي ڀوت بيتال، پشاچ، خوشيون منائڻ لڳا، منگل ڳائڻ لڳا، نچڻ لڳا، انهن کي انهن جو ڀوڄن مليو، آهار مليو. ايڪ سور ۾ رڻ منهن ماري، ايڪ مرڻ ڪي سنڪ نه ڌاري. ڪي شنڪا ئي نه پيا ڪن ڪائي، ڪوئي ڀؤ ئي نه پيا ڪن، مرڻ جي ته انهن کي پرواهه ئي نه هئي. ڀئي غيرت پائڪ جو جيتي، هڪ ماري هڪ گهائل ڪيتي. هيء گيء رٿ، هيء معني هاٿي، گيء معني گهوڙا ۽ رٿ معني رٿن تي سوار، پائڪ معني پيدل سينا. رنگ ڀوم ايسي ڀئي، جو نڀ سنجها ڪال. انهي کي چئبو آهي چترنگي سينا، هاٿي، گهوڙا ۽ رٿ ۽ پيدل، چترنگي سينا. رنگ ڀومي لال ٿي وئي. نرڪ شڪر وسپت اٺي، اتم ڪين تتڪال. ٻنهي سينائن جا گروديو، ديوتائن جو گرو ڪير؟ برهسپتي. راڪشسن جو گرو ڪير؟ شڪراچاريه. ٻئي اٿيا، ٻنهي ادم ڪيو. جو سر رڻ ۾ گري سگر جيوا وهي. جيڪي ديوتائون پيا مري وڃن، انهن ديوتائن کي برهسپتي جيئرو پيو ڪري ڇڏي. جيو اسر هت ڀئي تن ڀرگو اٺاوهي. جيڪي راڪشس پيا مري وڃن. ديو، ڀرڳو، شڪراچاريه. شڪراچاريه جا ٻه نالا آهن، هڪ ڀرڳو رشي، ٻيو. जय श्री कृष्ण। ऐसे और भजन एवं गुरबाणी को श्रवण करने के लिए हमारे YouTube channel Baba Bhagat Ram Chakarbhata को सब्सक्राइब, लाइक एवं शेयर करें।